کوہلو ءَ بشی ہورانی پنچمی اسپیل ءَ مزنیں کساسے ءَ تباہی۔ گوستگیں روچ ءَ بندات بوتگیں طوفانی ہورانی سبب ءَ ہار آماچانی جنجال گیش کتگ۔ طوفانی ہورانی سبب ءَ کوہلو ءِ جالی دمگ آپ ءَ گپتگ، بازیں کچ ءَ لوگ کپتگ انت۔ مستونگ ءَ ہستی ہورانی سبب ءَ بازیں جاہاں ہار ءِ جاور ودی۔ مستونگ ءِ دمگ کلی ڈنڈ ءَ بازیں لوگ ہور ءَ دور داتگ، چرشی سبب ءَ مہلوک ءِ جنجال گیش کتگ۔ جعفر آباد ءَ ہستی ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ، سدانی حساب ءَ لوگ کپتگ، مہلوک ءِ مزنیں کچے بے لوگ بوتگ۔ اثرمند ابید ءِ کمک ءَ بے سر ءُ سامانی ءِ جاوراں ڈن ءِ سر ءَ کپتگ انت۔ بلوچستان ءِ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ بوتگیں تباہی ءَ اثرمندیں دمگاں پاک آرمی ءُ ایف سی بلوچستان گوں سول انتظامیہ ءِ ہمراہی ءَ ریلیف ءُ ریسکیو آپریشن ءَ گلائیش انت۔ پاکستان آرمی چہ ہار ءَ اثرمندیں دمگ خاران، صحبت پور، پروم، مند، میرانی ڈیم، بل نگور، گل حکیم ءُ دگہ لہتیں جاگہاں میڈیکل کیمپ جوڑ کتگ کہ نادراہیں مردماں ضروری طبی کمک ءُ درمان دیگ بوہگ ءَ انت۔ کلات ءِ دمگ کلی غوث آباد ءَ حفاظتی بند نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءَ باز تاوان بوتگ۔ کلی غوث آباد ءَ ہستی ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تاوان داتگ۔ ہار ءِ سبب ءَ لوگ ءَ باز تاوان رستگ۔ زمینداراں لکاں کلدار ءِ تاوان رستگ۔ کچ ءَ بازیں لوگ کپتگ، دمگ ءِ مہلوک جنجالانی آماچ۔ بلوچستان ءِ ہمک دمگ ءِ وڑا خاران ہم ترندیں ہور ءُ ہار ءَ چہ باز اثرمند۔ بازیں لوگ کپتگ ءُ کشار ءِ پڑ سرجما تباہ بوتگ۔ سوراب ءَ بشی ہوراں داشتگ، بلے سوراب ءِ دمگ گدر بازار ءَ ترندیں ہورانی سبب ءَ آپ انگت ءَ کشتاتگ۔ لیگار ءُ سلیں آپانی سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوتگ۔ اے درگت ءَ تاجر برادری ہم جنجالانی آماچ انت۔ جیکب آباد ءَ بشی ہوراں تھم جتگ، بلے ہور ءُ ہار ءَ چہ اثرمندیں مردمانی جنجال کم نہ بوتگ۔ کجگی دمگ ءَ ہزارانی کساس مردم بے لوگ بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے چہ دمگ ءَ لڈ ءُ بار کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ ریلیف نہ بوہگ ءِ سبب ءَ اثرمنداں اسکول ءُ ایدگہ سرکاری ماڑیاں پناہ زرتگ۔ سانگڑ ءَ بشی ہورانی سبب ءَ بازیں دمگاں ہار کتگ، سدانی حساب ءَ میتگ اثرمند، ہزارانی حساب ءَ مردم بے لوگ بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سر ءَ کپتگ ءُ کمک ءِ راہچار انت۔ سانگڑ ءَ ہستیں ترندیں ہورانی سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءَ باز تاوان رستگ۔ زمیندارانی کشت ءُ کشار سرجما تباہ بوتگ۔ زمیندارانی گوشگ انت کہ سرکار ءِ نیمگ ءَ پہریزی گامگیج نہ زورگ ءِ سبب ءَ مارا تاوان رستگ۔ کندکوٹ ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان، کمک نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سر ءَ کپتگ، 50 ءَ گیش لوگ کپتگ۔ ورکشاپ محلے ءَ آپ اوشتاتگ، ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں کمکی کیمپ جنگ نہ بوتگ۔ ایڈوکیٹ راہب بلیدی ءَ بلوچستان ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگ ءَ سرکاری ریلیف نہ دیگ ءِ ہلاف ءَ بلوچستان ہائی کورٹ ءَ آئینی درخواستے جم داتگ۔ درخواست گزار ءَ آمید گس ءَ گوشتگ کہ 19 اگست ءَ بوتگیں ہورانی سبب ءَ پٹ فیڈر ءُ کچی کینال ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ ترک مان کنگ بوتگ۔ شہر ءِ آبادی ہترہانی آماچ بوتگ۔ درخواست ءَ چیف سیکرٹری بلوچستان، ڈی جی پی ڈی ایم اے ءُ سیکرٹری ایریگیشن ءُ کمشنر نصیر آباد فریق جوڑ کنگ بوتگ انت۔ مستونگ ءِ پڑنگ آباد ءَ فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ دزگیر بوتگیں مردمانی کہول ءِ مردماں کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا جنگل کراس ءَ ننداک جتگ ءُ دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ آنی کہول ءِ مردماں گوشتگ کہ کاروائی ءِ نیام ءَ مئے دو برات کشگ ءُ شش مردم آوار جنگ بوتگ۔ بلوچستان ءَ ہورانی دومی اسپیل ءَ بازیں ضلع گیش اثرمند کتگ۔ ترندیں ہورانی سبب ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی جنجال دو سری کتگ۔ ہار ءِ سبب ءَ بلوچستان ءِ گوں ایدگہ دمگاں رابطہ سستگ۔ جعفر آباد، نصیر آباد، کوہلو، سبی ءُ صحبت پور سک باز متاثر اَنت۔ کوہلو ءَ یارو مدد بیجی کور ءَ دو مردم آپ ءَ برتگ۔ کوہلو ءَ برجاہیں ہور ءَ مہلوک گیش تاوان داتگ۔ کچہ ءِ لوگانی کپگ ءِ سبب ءَ مہلوک ڈن ءِ سرا کپتگ۔ دگانی پروشگ ءِ سبب ءَ گوں ایدگہ دمگ ءَ زمینی رابطہ سستگ۔ چرشی سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوتگ اَنت۔ کمکی کار ہم سستروئی ءِ آماچ اَنت۔ تیوگیں ملک ءَ ترندیں ہورانی سبب ءَ جتائیں ویلاں 326 چکاں ہوار 903 مردم بیران بوتگ۔ درست ءَ گیش مردم بلوچستان ءَ بیران بوتگ۔ بلوچستان ءَ 110 مردین، 55 زالبول، 65 چک ءِ ہور ءِ سبب ءَ جتائیں ویلاں بیران بوتگ۔ بلوچستان ءَ ہورانی رد برجاہیں ءُ اثرمندیں دمگانی جاور گیش نگیگ بوان اَنت۔ کراچی ءَ کورنگی کازوے آپ ءِ سطح ءِ برز بوگ ءِ سبب ءَ ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ ٹریفک پولیس ءِ ردا ٹریفک گودام چورنگی ءَ داں جام صادق پل ءُ بلوچ پل ءَ برگ بوتگ۔ دومی نیمگ ءَ ریلوے ٹریک ءِ سرا ہور ءِ آپ ءِ جم بوگ ءِ سبب ءَ بازیں ریل گاڑیانی روگ ءُ آہگ معطل دارگ بوتگ۔ ڈیرہ غازی خان ءُ راجن پور ءَ ترندیں ہورانی سبب ءَ کوہی دمگ ءَ یک رندے پدا ہاری جاور ودی بوتگ۔ ڈیرہ غازی خان ءِ چاریں ضلعاں ایمرجنسی جنگ بوتگ۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ جعفر آباد ءِ ہار آماچیں دمگانی تر ءُ تاب کتگ۔ آئی ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی واہ ءُ پریات گوش داشتگ۔ سراج الحق ءَ گوشتگ کہ جعفر آباد ءَ ہوار تیوگیں بلوچستان آفت زدہ قرار دیگ بہ بیت۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ سداں مردم بیران ءُ ہزارانی کچ ءَ بے لوگ بوتگ اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ سیون ءِ ہار آماچیں دمگ ءَ سر بوتگ۔ آئی ءَ گوں ہار ءَ چہ اثرمندیں دمگانی مردماں گند ءُ نند کتگ۔ مراد علی شاہ ءَ ضلع انتظامیہ ءَ کڈنی داتگ کہ ہور ءُ ہار ءَ چہ اثرمندیں مردمانی ہمک وڑیں کمک کنگ بہ بیت۔ اثرمندیں مردم ایوک ءَ یلہ دیگ مہ بنت، آہاں ریلیف دیگ بہ بیت۔ زالبولیں جج ءَ بیہار دیگ ءُ توہین عدالت کیس ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ ادارکی ضمانت منظور کنگ بوتگ۔ عمران خان اسلام آباد ءَ ناشرکاری گرودار آمید گس ءَ پیش بوتگ ءُ آئی ءِ دزگیری ءَ پیسر ضمانت ءِ درخواست جم داتگ۔ درخواست بابر اعوان ءُ علی بخاری ءِ نیمگ ءَ آمید گس ءَ جم دیگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ من شہباز گل ءِ سرا لٹ ءُ کٹ کنگ ءِ ہلاف ءَ ایکشن زورگ ءِ گوشتگ، منی ہلاف ءَ مقدمہ جوڑ کنگ بوتگ۔ من اگاں لیگل ایکشن زورگ ءِ گوشاں، منی ہلاف ءَ ناشرکاری ءِ کیس جوڑ کنگ بیت۔ اے وہد ءَ ہرچ کس فیصلہ کنگ ءَ یا کنائینگ ءَ، آہاں ملک ءِ بابت ءَ فکر کنگی۔ سرجمیں دنیا پاکستان ءَ کلاگ گرگ ءَ انت۔ پاکستان ءِ درست ءَ مستریں سیاسی گل ءِ سروک ءِ سرا کیس کنگ ءُ آئی ءِ دزگیر کنگ ءِ کوشش کنگ بوہگ ءَ انت۔ اے تحریک انصاف ءِ طاقت ءَ چہ ترس ءُ بیم ءِ آماچ انت۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ اگاں کسے گوشیت پاکستان کرپشن ءِ سبب ءَ دیمروی نہ کنت، اے ردے۔ پاکستانی قوم ہمینچو کرپٹ انت چو کہ دنیا ءِ ایدگہ قوم کرپٹ انت۔ سیاسی عدم استحکام ءِ سبب ءَ ملک ءَ دیمروی کنگ ءَ نہ انت۔ مارا اے بابت ءَ فکر کنگی انت کہ ما وتی ٹارگٹ پیلو کتگ کہ نہ۔ مزن وزیر شہباز شریف ءَ ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ ہار ءِ جاورانی سبب ءَ لندن ءِ تر ءُ تاب معطل داشتگ۔ مزن وزیر شہباز شریف چہ قطر ءَ لندن ءَ روگی بوتگ، بلے ہار ءِ سبب ءَ آ پاکستان ءَ واتر بوتگ۔ سرکاری جارانک ءِ رد ءَ مزن وزیر شہباز شریف ءِ نماسگ لندن ءَ زیر علاج انت ءُ پمشکا لندن ءَ روگی بوتگ۔ اوپن مارکیٹ ءَ امریکی ڈالر ءِ نہاد ءَ 4 کلدار ءِ کمی بوتگ، چرشی ءَ پد یک امریکی ڈالرے 225 کلدار ءَ سر بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 62 پیسہ ءِ گیشی ءَ پد 219 کلدار ءَ سر بوتگ۔ چیزے روچ ءَ پیسر ڈالر ءِ نہاد ءَ گیشی اتکگ ءُ مروچی پدا ڈالر ءِ نہاد ءَ کمی آہانی۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ قطر ءِ تر ءُ تاب سوبمند بوتگ، پاکستان ءُ قطر ءِ وتی باندات ءِ ویژن تچک اَنت۔ دنیا گوں تیزی ءَ بدل بوانی، دنیا ءِ واستہ بازیں مواقع پچ بوتگاں۔ دوہیں ملکانی نیام ءَ معاشی کمک باز ارزشت داری، گوں قطر ءِ امیر بازیں بنگپانی سرا گپ ءُ تران بوتگ۔ پنجاب ءِ تہی کارانی وزیر ہاشم ڈوگر ءَ گوشتگ کہ شہباز گل جوڈیشل ریمانڈ ءَ پد اڈیالہ جیل ءَ راولپنڈی ءَ برگ بوتگ۔ دومی بندیگانی وڑا شہباز گل ءِ ہم شریں وڑے ءَ چار ءُ ٹپاس کنگ بیت۔ شہباز گل ءِ پیسرا باز لٹ ءُ کٹ کنگ بوتگ۔